یار، میݙی مند غائب تھی ڳئی، رتوکی مند نہیں لبھدی پئی۔ میں ٻہوں ݙاڈھا پریشان ہاں یار، کیا کراں؟ یار، اے جو بندہ ٻیٹھے، ایندے کنے پچھداں یار۔ السلام علیکم۔ کیا حال ہے گودا؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گودا پریشان ہی ہاں، میݙی رتوکی مند غائب تھی ڳئی، ڳولیندا وداں، مند نہیں لبھدی پئی، 1.5 لکھ دی مند ہئی۔ کوئی ایہا جیہا پیرواڑی ݙس یار، میں ٻہوں پریشان ہاں، میݙی مند لبھ ونڄے۔ پیرواڑی؟ ہاں یار، پریشان ہاں۔ علاقے دا مشہور پیرواڑی ہے۔ یار، ول گھن ڄل میکوں یار، میں ٻہوں پریشان ہاں۔ ڄل ول یار، میکوں گھن ڄل۔ پریشان رتوکا میں تھیا وداں، اے ݙیکھ گھن۔ بس ڄل ول میکوں گھن ڄل۔ توقیر خان۔ جی استاد جی۔ کافی ݙینہہ تھی ڳن، کوئی چوری والا بندہ نہیں آیا، بندہ کوئی پیرا پکڑیندے۔ صحیح ہے۔ چوری ڳول لیندے، کوئی پیسہ ٹکا، بکھے تھئے پئے ہیں۔ نہ، اللہ مہربانی، اوئے، اے ݙو آندے پئن، اے آندے پئن، چل لبھسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گودا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ او بسم اللہ، بسم اللہ، جناب۔ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ او صحیح۔ السلام علیکم۔ آؤ، تشریف رکھو سائیں، آؤ، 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 آؤ۔ ہاں سائیں، کیویں آئے وے؟ گودا سفر ہی میں کر رہے ہیں، حال حویلا خیر ہے۔ میں رتوکا پریشان ہاں، میݙی مند غائب تھی ڳئی ہے، 1.5 لکھ دی مند ہے، مند نہیں لبھدی پئی۔ اچھا۔ میکوں میݙا سنگتی آہے، اوندے کنے پچھے میں۔ ٹھیک ہے۔ اوں آکھے ہک پیرواڑی ہے، او مند تاں ڳلوا ݙیو۔ او صحیح ہے، کوئی ڳالھ ہے۔ اے ایویں، ایویں، اے ݙیکھیں، اے استاد تو اڄ کل کوئی بندہ خالی نہیں ڳیا، نہ اڄ تائیں کہیں دی چوری لبھی ہے۔ یار، اے کروا ݙے۔ او صحیح، میں ڳلوا لینا، پہلے تساں 20,000 ٹھپی ݙیو، ہاں۔ تہاݙی چوری ڳلیندے پئے۔ 20,000 ٹھپی جمع۔ بس ݙیو۔ بس ݙیو۔ نہ، ٹھپی جمع۔ ٹھیک ہے۔ بس ٹھیک۔ بس صحیح۔ میں کیا آکھیا؟ یار، ہک ڳالھ ہے۔ اے ݙیہدا پئے، اے پیرا پئے ہے۔ اچھا۔ اے پیرا ہی نہیں ویندا پئے۔ بابا جی، ہاں جی، نہیں ہے۔ مند ڳلواؤ بابا۔ یار، ٻیا پیرا اے پئے۔ میں چیک کر گھناں۔ اے پیرا ݙیہدا پئے، ایویں ویندا پئے۔ مند تہاݙی لبھی پئی ہے۔ اے ݙیہدا پئے، اے پیرا پئے، اڳوں تہاݙی مند ہے۔ اے لبھی، اے سائیں لبھی پئی ہے۔ لبھی پئی ہے، بس اے تھوڑا جیہا دیر ہے۔ یار، میں تاں پیا ہݨ تھک۔ کیا ٹھیک ہے؟ اے یار۔ تھک ڳیا، رتوکا ڳلیندے ودا، کوئی لبھدی ہے تاں ڳول۔ یار، اے تھوڑی جیہی دیر ہے، اڳوں پیرا پئے تھیا۔ تھوڑا جیہا ہے۔ No, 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 no. میں ونڄاں، چاچا اتھاں ویسی پیرواڑی کلی کھٹڑی ٹکواسی، مند تاں جو کوٹھے کلی چردی کھڑی ہے۔ ٹلی خان۔ جی استاد جی۔ پیرا نہیں لبھدا پیا۔ ایویں نکلݨ والے گھروں بندے ٹپلے۔ اے اڳوں رستہ ہی وی۔ ہاں، ہاں، اے او آخری دفعہ ݙے ݙے۔ 2 منٹ کوں میں آپ صبر کرویساں۔ توں ایویں ݙیکھیں، ایویں پتلی کر۔ Oh, no, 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 no. ٹلی خان۔ جی استاد جی۔ کم خراب ہی وی۔ جی ہاں۔ 20,000 دی۔ ہاں، ٹھپی گھن کے۔ ٹھپی گھن کے تے چھوہر آ کے لوڑ مار ݙتے۔ اے پتہ کیا ہے؟ نکلݨ دے۔ بھائی اوئے۔ چلیا، برباد کیتے ہی۔ ہاں، صحیح، میں آکھیا یار، او ٻال نہ آندا، یار، او ٻال نہ آندا نا۔ اڳوں نکلݨ دا رستہ ہے۔ میکوں نہیں ݙسایا۔ توں کم سے کم ݙسا تاں سہی۔ چھوڑ یار، بس۔